میرا ناں ہے نذر حسین شاہ، سید بخاری۔ بخاری سید، میں انہاں نے پڑوس رہنا آں۔ جناب، جس لے منجھ ذبح ہوئی ہے، میں اتھے موجود کول کھلتا ہوا ساں، منجھ باقاعدہ تڑفی، نچی، سارا کچھ ہویا۔ جناب، منجھ ذبح انہاں کسائیاں اپنے ہتھیں کیتی ہے، اساں نہیں کری تے نہیں دتی، تے نہ مکرو منجھ سی۔ منجھ سی جناب، بالکل جناب، ذبح ہوئی وی منجھ آئی ہے۔ مطلب ہے، منجھ جو وی سا جناب، بیمار سی تاں وی، تے جے ٹٹھی ہے تاں وی، اساں کی پتہ کوئی نہیں، اساں بار بار مزدوری کرنے آں۔ اے آنے ٹٹھی ہے، ٹھیک ہے، لک ترٹا ہے۔ اساں اس کول گل کرنے آں کہ لک ترٹا ہے منجھی نے یا جو وی ہے۔ منجھ جناب انہاں ذبح کری تے آندی ہے، صحیح طریقے نال منجھ ذبح کری تے آندی ہے۔ کوئی ایسا مسئلہ نہیں ہے کہ مکرو مال، کوئی جناب مسلمان کی مکرو نہیں کھوالنا۔ مطلب منجھ ذبح ہوئی، تساں موقع پر موجود؟ بالکل منہ اگے کھلتا ہوں سا، جے ذبح کیتی ہے کسائیاں منجھ۔ بالکل موقع پر ساں میں۔ کتنے کسائی گئے سے ذبح کرنے؟ کسائی دو۔ دو گئے سن۔ دو۔ ٹھیک ہے، تے بندے؟ ایک ابرار شاہ اور بندیڑی والے، انہاں نا بچہ سا۔ تے ایک انہاں کسائیاں نا بندہ سا ڈرائیور، جس ذبح کیتی ہے۔ ٹھیک ہے، تے جب منجھ ذبح ہونی پئی سی، اسلے کتنے بندے کٹھے ہوئے سن؟ بندے کم سے کم 30 ایک بندے سے نکے موٹے کٹھے ہوئے۔ اچھا۔ ٹھیک ہوئی گیا۔ آہو۔ تے پوری منجھ اتھے ذبح کیتی نے، بوٹیاں بنائیاں نے، پھر آندی نے؟ بوٹیاں نہیں بنائیاں۔ ہاں جی۔ دو پیس منجھی نے بنائے۔ ہاں۔ انہاں مڑی سوزوکی وچ چائی کھڑی، لٹرے پر تے لدی تے جناب کنی آئے۔ جیڑی گل ہوئی ہے۔ ٹھیک ہے۔ اے ہن انہاں نا بندہ ہے تاں وی، جے انہاں نا بندہ ہے تاں وی، انہاں کولی نا کوئی مخالف ہے، مطلب کسائیاں نا تاں وی، تے انہاں بندے نا کوئی مخالف ہے تاں وی، جیڑا اے غلط گواہی دینے والا۔ ٹھیک ہے۔ تے ویسے تساں کی پتہ نہیں لگا کہ گواہی کس دتی ہے، کس کوئی پتہ نہیں، کوئی پتہ نہیں مخبری نا۔ ہاں۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ، اساں کی کوئی خبر نہیں، ساڑا بندہ اساں پچھساں اس کی، اساں کی دسن، تے جے انہاں نا بندہ شہراں نے تے اے پچھن۔ اچھا، اے سی صاحب نال تساں ملاقات کیتی، انہاں کیا آخیا؟ انہاں آخیا جناب، انہاں گواہی پچھی، میں انہاں شارٹ شارٹ دسیا، بھائی منجھ ماڑے سامنے گواہی، مطلب ذبح ہوئی، مطلب تڑفی، سارا کچھ ہویا، اس خون وی ماڑے پر پیا، اچھا۔ منجھی نا۔ ٹھیک ہے۔ ہاں۔ تے اے سی صاحب اگوں کیا آخیا تساں کی؟ انہاں آخیا ٹھیک بس، انہاں دوئی گل ہی نہیں کیتی۔ ٹھیک ہے۔ تے اج گواہیاں کتنیاں بندیاں نیاں ہوئیاں؟ کتنے بندے گواہی دتی؟ گواہی جناب اٹھ بندے آئے وے سے، ہاں۔ جڑے اتھے موقع پر موجود سے۔ ٹھیک ہے۔ واہ۔ اے جڑا منجھ نا واقعہ، اے اساں موقع پر موجود ساں اور اساں حلفاً، کیونکہ مسلمان آں بحیثیت، اور مسلمان مسلمان کی کدے وی حرام نہیں کھلائی سکنا۔ تے اساں موقع پر موجود ساں، اساں نے سامنے موجود ذبح ہوئی ہے منجھ، اور اساں حلفاً اس چیز نا اقرار کرنے آں۔ اچھا، کیا ناں ہے؟ محمد داؤد۔ تے کہڑی جگہ سو رہنے ہو؟ میں پناگ رہنا۔ پناگ رہنے ہو۔ اچھا، اے کس نی منجھ سی اے؟ اے جناب چوہدری تاج صاحب جنہاں نی منجھ ہی، انہاں نا بلکہ اتھا نکا وی موجود آ۔ ٹھیک ہے۔ جی۔ تے انہاں نا کیا موقف آ تاج صاحب نا، جنہاں نی منجھ سی؟ باقاعدہ جی، اس نے منجھی نے فوٹو وی اساں کول موجود ہن۔ اج تو 15 دیہاڑے جلے اساں گھنی تے آئے آں، اس ٹائم وی موجود ہن، باقاعدہ سوزوکی جس پوزیشن ہی آندی آ، تے باقاعدہ جلے اے ٹٹھی آ، اس نے وی اساں کول فوٹو موجود ہن۔ ٹھیک ہے، یعنی تساں موقع نے گواہ ہو یا مالک ہو منجھ نے؟ نہیں، نہیں، میں موقع نا گواہ ہاں۔ ذبح ہونے آ جڑا، ذبح ہونے آ اساں اتھے موقع پر موجود ساں۔ تکنے سے۔ گھر کالونی رہنا تے گوشت نا کم کرنا، چھوٹے گوشت نی دکان ہے ماڑی، صدر مارکیٹ آ میں۔ اے جیڑی اساں خبر لبھی، اللہ جانے جھوٹ ہے سچ ہے، اے شکیل ناں آ راجہ منڈا، اس اتھا دتی اطلاع ساردا کسے بندے کی، ساردا آلے بندے کو کاروائی کرائی، ڈی سی صاحب کی دسیا جا ایس پی صاحب کی دسیا، اللہ جانے، می اس گل نا کوئی پتہ نہیں، کل کوئی واقعہ ہویا تے بندہ انکوائری کرے، پھر بندہ جھوٹا پیا، چنگی گل کوئی نہیں۔ اے تساں پروگرام لایا نا، اے تساں کڈھائی سکنے ہو، سنی سکنے ہو، میں اتھا غلط بیانی کری چھوڑاں۔ جس طرح میں سنیا کہ شکیل ناں نا بندہ آ، جس اتھا اطلاع دتی۔ اچھا، یہ گل بہت کہ تساں اس موقع موجود سو؟ کس ٹائم سر؟ ذبح ہوئی آ۔ سر نہیں، میں کسائی ہاں سر، بندے ماڑے گئے سن سر۔ یعنی تساں صدر ہو مارکیٹ؟ جی سر، بندے ماڑے گئے سن، جنہاں منجھ آندی، ماڑے نال دکان ہے، میں چھوٹے گوشت نا کم کرنا بڑے۔ منجھ آندی کتنے بجے نے؟ راتی آندی؟ سارے اتھے ذبح ہوئی 7، 7:30 بجے نال۔ اچھا۔ لوانے شوانے، جی سر، لوانے شوانے گھنٹہ 2 گھنٹے لگے اس۔ جس ٹائم اساں اطلاع لبھی اتھے سروس کونی سی، پناہ گلی سروس کونی سی۔ اساں اطلاع جدوں لبھی تھانے آلی لبھی، منڈے تھانے جدوں انہاں شناختی کارڈ گھنن لگے پولیس آلے، موبائل گھنن لگے، پیسے جمع کران لگے، انہاں جی ماڑے مالکاں نال گل تے کراؤ، میں گل تے کراں مالکاں نال کہ اصل نال اے واقعہ آ۔ انہاں اس گل کیتی 12:30 ٹائم سا کہ سر اس طرح میں لپڑن گیا، ناکا لگا ایسا پناہ گلی، پولیس آلے میں لپڑیا، میں لپڑن گیا، تے میں اس لے کوٹلی تھانے چ آں، میں ڈکی ہے کہ منجھ وی ڈکی ہے، گڈی وی ڈکی ہے، تے اساں کی تھانے اولاد وی ڈکیا ہے۔ یعنی جیڑا اساں پہنچ ناکا لگا سی، پناگ لگا سی، ناکا لگا اسے مارے سی کہ جی سر، جی سر، ساری یہ گل اسے مارے سر، اور کوئی کم، کوئی گل بات نہیں، اطلاع ہوئی کوٹلی آلے، کوٹلی آلے پھر انہاں اطلاع کیتی چوکی آلے کہ اس طرح منجھ ذبح تھا، مکرو اچھنی پئی نے، اے ڈکو گڈی جیڑی ہے، فلانی گڈی نا نمبر ہے، اے گڈی اچھنی پئی ڈکو، اتھا ڈکی گئی، پھر انہاں کوٹلی نے والا پولیس آلے نال اتھوں بیٹھا، اسی تھانے نہیں چھوڑیا ماڑے ملازماں کی تے گڈی کی۔ تے ہن جیڑی اے سی صاحب نال ملاقات ہوئی، انہاں کتھوں کی آخیا؟ اے سی صاحب گل ہی نہیں سننے سر، اے سی صاحب گل اساں نی سنن، مطالبہ سنن کیا گل ہے، تے گل ہی نہیں سننے، او آنے گھڑی گھڑی آنے، تساں مکرو آندی، حرام آندی، بندے 50 اساں مر گئے۔ ڈاکٹر صاحب نے میڈیکل رپورٹ ساڑے کول موجود ہے۔ ڈاکٹر صاحب نی رپورٹ کول ہے، ڈاکٹر صاحب رپورٹ دتی۔ کہڑے ڈاکٹر صاحب رپورٹ دتی؟ جیڑا ڈنگر ڈاکٹر ہے، انہاں اساں نہیں بلایا، انہاں کی بلایا تھانے آلیاں، ایس ایچ او صاحب بلایا، جا انسپکٹر صاحب بلایا، منشی نے بلایا، انہاں اتھا دسیا، انہاں ڈاکٹر صاحب یہ گل لکھی کہ منجھ صحیح سی، ذبح ہوئی، اس نے لک بھجا سا، منجھ ذبح ہوئی، تو لہٰذا ہن راتی تھانے رہی منجھ، یہ منجھ کھانے نے قابل کوئی نہیں سی، ضائع کرو گے۔ انہاں منجھ ضائع کرائی چھوڑی، کوئی خراب ہوئی۔ اساں نے دوست نے ڈرائیور نی ضمانت ہوئی ہے، جیڑا منڈا دوا ملازم سا، او ڈکیا ہے کہ دکان اساں نی سیل ہے۔ شہید چوکے بینر لائے گئے، اساں اتنے مجرم، اتنے ظالم، اساں بینر لگے کہ مکرو گوشت بیچنے پئے گئے۔ اساں کاروباری بندے آں، مسلمان آں، بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ پڑھنے والے مسلمان آں، اساں کم کری سکنے آں؟ لوکاں کی حرام چیز کھلائی سکنے آں؟ انہاں نی جگہ جائے بندے کوئی بیان نہ دین، میں حلفاً کران چاہیے، میں اللہ جانا سید نی ذات ہے، انہاں نی جگہ میں کران چاہنا آں کہ جھوٹی خبر ہے۔ انہاں چھوڑو، انہاں خبر دتی، میں آخنا دتی۔ اے سید نے آدھے نمبر بھی یقین ہے کہ انہاں، اے سر۔